بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر رضوان حسین۔ اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں۔ اج ساڈی بیٹھک دے وچ ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام، ساڈے سرائیکی دھرتی دا بہت بڑا نام، اور اوں خطے دے رہن والا شخص کہ جتھاں سرائیکی دا پرچار کرنا انتہائی مشکل ہے۔ اج ساڈے بیٹھک دے وچ موجود ہن جناب رفیق ساگر صاحب۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں، انہاں دے نال انہاں دی شاعری دے بارے چ پچھسوں اور انہاں کولوں ایہہ پچھسوں کہ تہاکوں ایہہ شوق کیویں لگا اور تساں کتنے عرصے توں شاعری دے نال وابستہ ہو اور کتنی کُ مشکلات دا تہاکوں سامنا تھیندا ہے شاعری دے حوالے دے نال، سرائیکی پرچار دے حوالے دے نال، سرائیکی ازم دے حوالے دے نال۔ تمام گالھیں انہاں نال تھیسن۔ اور سب توں پہلے میں ہک چھوٹی جہی گزارش ضرور کریساں اج دے مہمان دے بارے چ اور اج دے پروگرام دے بارے چ۔ ناظرین، تساں ساکوں کمنٹ ضرور کریسو اور ساکوں ڈسیسو کہ تہاکوں ایہہ پروگرام کیسا لگا ہے اور ساڈا مہمان کیسا لگا ہے، ایہہ ضرور ساکوں تساں ڈسیسو۔ اگر کوئی غلطی کوتاہی ہووے تے جانے انجانے ساکوں معاف کر ڈیسو۔ ساڈے کمنٹس دے وچ تمام چیزاں ضرور لکھسو۔ تے اساں باقاعدہ اپنے پروگرام دا آغاز کرینے ہیں اج دے مہمان دے نال۔ اوں توں پہلے میں ہک شعر سنویساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے جی، السلام علیکم ساگر صاحب۔ وعلیکم السلام سائیں، خیریت؟ ماشاءاللہ سائیں، تساں اتنا سارا سفر ڈیرہ اسماعیل خان دا کر کے ملتان تشریف گھن آئے وے۔ سب توں پہلے اساں تہاکوں ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن، تہاڈے لکھ تھورائت کہ تساں اپنے قیمتی وقت وچ ساکوں ٹائم ڈتا۔ مہربانی سائیں، اللہ تہاکوں آباد رکھے، شاد رکھے۔ میں جھوک ٹی وی دا شکریہ ادا کرینداں، اپنا، تہاڈی جیہڑی بیٹھک ہے، ایندا شکریہ ادا کرینداں۔ محبتاں والے لوگ ہیوے، سوہنے لوگ ہوے، سوہنی دھرتی ہے، سوہنا وسیب ہے۔ سر، تساں آپ بڑے اچھے وے، بڑے سوہنے وے، تساں ساڈی جند و جان ہی وے، اور ہمیشہ اساں تہاکوں جند و جان سمجھیا اور تہاڈے کولوں بڑا سارا پیار ملدا ہے، بڑیاں ساریاں محبتاں ملدیاں ہن۔ جڈاں کوئی ملتان دا یا سرائیکی وسیب دا بندہ، کیونکہ ہے تاں سارا وسیب نا، لیکن جڈاں بندہ کجھ، اچھا، تہاڈی جیہڑی علاقہ ہے ڈیرہ اسماعیل خان، اتھاں یقیناً سرائیکی دا پرچار بڑا مشکل ہے۔ بالکل۔ تے میں ایہہ چاہساں، سب توں پہلے ایہہ ڈسیسو کہ تساں شاعری دا شوق تہاکوں کیویں لگا؟ ایہہ سائیں، شاعری دا شوق جیہڑا ہے، ایہہ ہک فطری عمل ہے، قدرتی عمل ہے کہ شاعر بندا نہیں، بلکہ خود ہی آپیں اللہ تعالیٰ طرفوں اندر ہی کہ اوہ ہک پاتا ویندے۔ ہاں، تساں ایہہ ڈسیسو کہ لوگاں دے نا بڑے سارے شوق ہوندے نیں کہ پڑھن توں بعد کوئی آہدا جی میں بڑا وڈا آفیسر بنساں، کوئی جج بنساں، ایہہ بنساں، مطلب ہر بندے دی اپنی خواہش ہوندی ہے۔ بالکل۔ اور دوران تعلیم وی انسان، اوہ بال جیلے کوئی چھوہر یار دوست پچھن بھئی یار توں کیا بنسیں؟ تے کوئی آہدا میں پائلٹ بنساں، کوئی آہدا میں فوجی بنساں۔ تہاڈا کیا شروع توں شوق ایہو ہئی یا ایندے توں علاوہ وی کوئی ہئی؟ سائیں، میں جس ٹائم اپنی تعلیم میٹرک تک کیتی ہے، اوں بعد میرا شوق ہئی آرمی دا۔ اچھا۔ میں آرمی جوائن کیتی ہے، میں ٹریننگ کیتی ہے۔ اوں دے بعد میں کجھ عرصہ نوکری کیتی ہے فوج دی، 8-9 سال نوکری کیتی ہے۔ اوں دے بعد کجھ میرے مصروفیات، کجھ میرے مجبوریاں ہن، جیہڑے میرے کوں نوکری دے اگوں تے نہ ونجن ڈیندیاں۔ میں بوجہ مجبوری میں نوکری تے استعفیٰ دتا، ریزائن کر کے میں گھر آ گیا۔ اوں دے بعد میرا اپنا ہک واہی راہی ہئی، شوق ہا، میری اپنی کوئی دکانداری ہئی، دکان میرا کاروبار ہا، میرا ہک اپنا تجارت میری ہئی، میں اوندے چ مشغول رہ گیا۔ اوندے کے علاوہ جیہڑی ایہہ شاعری ہے، ایہہ شاعری ہک قدرتی عمل ہے۔ میں ایہہ شاعری 1994 چ میں سٹارٹ کیتی ہے شاعری۔ ہک میرے کوں اپنی سرائیکی، کجھ بیا کوئی کو نہیں، صرف میرے کوں اپنی سرائیکی ماں بولی نال محبت ہئی۔ اوہ میرے اندر سرائیکی درد ہا، جیں میرے کوں قلم چوائی ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ میں بالکل خوب، یعنی تہاکوں دسیا سب توں پہلے کہ میرے دل وچ درد سرائیکی دا، جیہڑا درد ہوندا ہے نا۔ اچھا، میں ناظرین تہاکوں ہک گال ضروری سمجھساں دسنا کہ جیہڑا شاعر ہے، ایہہ اپنے جگر دے خون کوں اکٹھا کریندا ہے اور اوندی سیاہی بنیندا ہے۔ اور لوگاں دے کول جیہڑی قلم ہوندی ہے، اوہ لکڑ دی، کانے دی ہوندی ہے۔ جیہڑی شاعر دی قلم ہوندی ہے، اوہ آنسواں دی ہوندی ہے۔ انہاں آنسواں دے نال اوں خون کوں لکھنا شروع کریندا ہے، الفاظ لکھدا ہے۔ اور الفاظ کیا ہوندن؟ معاشرے دی عکاسی، وسیب دے حالات، علاقے دیاں محرومیاں، ایہہ تمام لکھ کے۔ اور اچھا، تساں کجھ الفاظ ہن جیہڑے چند سیکنڈاں، چند منٹاں سندے وے، انہاں دے پچھوں شاعر دا سالوں سال دا، کئی راتاں دا پورھا ہوندا ہے، کئی راتاں دی محنت ہوندی ہے۔ اچھا، ایہہ دسیسو کہ چلو جیویں کہ تہاکوں کجھ گھریلو مجبوریاں دی وجہ کر کے تساں آرمی چھوڑی، تہاڈے شاعری دے وچ استاد کون ہے؟ میرے استاد محترم، تقریباً 1994 کوں میں اپنے استاد محترم، ساڈے ایہہ تاریخ دے ہن، اپنی سرائیکی دھرتی دے ہن ساڈے ڈاکٹر گلزار احمد گلزار کلاچی صاحب، جیہڑے کہ ایں ٹائم فوت تھی چکے ہن، اللہ تعالیٰ انہاں کوں جنت دیوے۔ اور انہاں کول میں کم از کم، مطلب کہ ایں حد تک، ہن فوت ہن، تقریباً سال کھن تھی گئے فوت ہن۔ تے اوں دے بعد کجھ عرصہ میرے کوں استاد صاحب آکھا جو بھئی تساں، ایہہ تریمن دے علاقہ ہے تے جیہڑا پروہا ہے، وقفہ ڈھگ سارا ہے، تاں تساں ایویں کیتا کرو جو تہاڈے اپنے علاقے دا، دیرے دی اک مہان ہستی ہے نصیر سرمد سائروی صاحب ہونا، تساں انہاں کول جیہڑا ہے اصلاح کیتی کرو۔ انہاں وت ہک مشاعرے تے میرے کوں جیہڑا ہے استاد صاحب کوں آکھا بھئی سرمد صاحب، ایہہ رفیق ساگر، ایہہ میں تہاکوں ڈیندا پیاں، ایہہ ہتھ رکھدا پیاں، مہربانی کرو جو میں تھوڑا دور ہاں تے تساں ایندی یعنی کہ اصلاح کریسو، ایندی تساں یعنی کہ اک رستہ لیسو۔ تاں انہاں کوں میں اصلاح بہت ساری کیتی ہے اپنے۔ انہاں دے، اوہ وی فوت تھی گئے نیں، دنیا لگے گئے۔ تے انہاں کوں 5-7 سال تھی گئے، انہاں کوں فوت تھی گئے۔ بہوں ہک مہان ہستی ہن، بہوں وڈے شاعر ہن، جیہڑے کہ پورے خطہ سرائیکستان دے منے منائے شاعر ہن۔ اوکوں پورے سرائیکی دے لوگ اوکوں منے کہ منیندے ہن۔ جیندی کتاب کراچی چ، اوکوں پتہ کون ہئی یعنی کہ اوندی کتاب چھپی، بعد اوکوں آکھا گیا، اوندا کلام جیہڑا اکٹھا کیتا گیا تھوڑا تھوڑا کر کے، بھئی تیری سرمد صاحب کتاب اساں چھپیندے پئے، اینڈ تے آ گئی ہے، اینڈ مراحل تے ہے، لیکن تساں اپنا ناں دیوو اور تساں اپنی رائے دیوو۔ انہاں سرائیکی دی کتاب انہاں کراچی چھپی، انہاں دی اپنے پکھڑے پیوم عذاب دی کتاب۔ واہ واہ، پکھڑے پیوم عذاب۔ انہاں دی کتاب آئی، تاں اوہ بڑے اچھے شاعر ہن۔ انہاں ڈوہاں استاداں کول میں اصلاح گھندا رہیاں۔ تاں حالے تک وی کوئی اساں، میں نہ آہدا کہ میں مکمل شاعر ہاں، میں حالے تک سکھدا وداں۔ میں حالے تک معنی کہ ہر سینئر شاعر کوں استاد سمجھدا۔ واہ واہ، بالکل رفیق ساگر صاحب، سکھن دا عمل ہمیشہ جاری و ساری ہوندا، اور جنہاں لوگاں دے اندر ایہہ چیز ہوندی ہے، اوہ کائنات دے کامیاب لوگ ہوندے نیں۔ بالکل۔ ناظرین، اساں انہاں نال گالھ مہاڑ وی کریندے رہسوں اور اساں انہاں کولوں انہاں دا کوئی پیارا جیہا کلام سندے ہیں۔ ول اگاں اپنی گفتگو دا جیہڑا ہے سلسلہ ایویں جوڑی رکھسوں۔ تے کیا سنویسو ساڈے ناظرین کوں؟ صحیح، میں پہلے پہلے کہ اک نعتیہ قطعہ جو عرش والے امین پٹ، عرش والے امین پٹ، زمین تے دل نشین پٹ۔ واہ واہ۔ خلیل منگی دعا ساگر، مکان بن گئے مکین پٹ۔ ہائے ہائے ہائے، مکان بن گئے۔ خلیل منگی دعا ساگر، مکان بن گئے مکین پٹ۔ تے اوندے بعد اک جو کہ سادات تیرا ذکر کمال آندا ہے۔ سادات تیرا ذکر کمال آندا ہے۔ واہ واہ۔ قطعہ سنسو کہ سادات تیرا ذکر کمال آندا ہے، قرآن دے اندر وی تیرا حال آندا ہے۔ واہ واہ۔ فرشتہ ہاں توڑیں در توں تھیاں واپس، زہرا تیرے پردے دا خیال آندا ہے۔ کیا بات ہے، زہرا تیرے پردے دا خیال آندا ہے۔ بہت خوب، بہت خوب، ماشاءاللہ۔ انہاں دا آغاز، انہاں دے الفاظ اور انہاں دے الفاظاں دا رچاؤ، انہاں دے لکھن دا سٹائل کمال۔ اللہ رب العزت انہاں دے قلم اور انہاں دے کلام وچ مزید اضافہ کرے اور برکت پاوے۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاڈی کوئی کتاب وی چھپی ہے؟ جی، میرے دو کتاب آ چکن۔ ہک میری کتاب پہلے پہلے نعتیہ کلام پھنوار دے نال آ چکی ہے، تقریباً 7 سال کوں تھی گئن۔ بئی میری کتاب جگارے ناں نال آ چکی ہے، شاعری مجموعہ کلام ہے، جیہڑی کہ صوبائی ادارے چھاپی ہے۔ اوندے میں کوئی ایوارڈ ہی مل چکے، صوبائی ایوارڈ۔ واہ واہ۔ تے اوہ میری کم از کم اوکوں 4 سال تھی گئن، اوہ کتاب میری چھپی ہوئی ہے۔ تے دو کتاباں، ہک بئی کتاب میری جیہڑی ہے تریجھی، انشاءاللہ عنقریب اوہ زیر طبع ہے، اوہ انشاءاللہ اگوں نزدیک ہے، انشاءاللہ آ ویسی۔ اچھا، ایہہ دسو کہ ڈیرہ اسماعیل خان دے وچ، کیونکہ ڈیرہ اسماعیل خان سرائیکی خطے دا ہک اوہ بازو ہے، ہک اوہ حصہ ہے، اور یقیناً اتھاں سرائیکی واسطے مشکلات کتنیاں ہن؟ مشکلات صاحب کافی ہن، لیکن جیہڑا ساڈا ڈیرہ اسماعیل خان آئی ضلع، کیونکہ ایہہ اسماعیل دا دیرہ کوں آکھا ویندے، سہراب خان دی دھرتی، سہراب خان دا بچہ، اوندے ناں تے ایہہ، کیونکہ ایہہ ناں ہے ڈیرہ اسماعیل خان دا، تے اتھاں سٹارٹنگ کون اتھاں سرائیکی لوک ہن۔ ایں ٹائم we مکمل سرائیکی ہن۔ یعنی کہ کافی لوک ہن جیہڑے پہاڑ کوں، جیہڑے ساڈے پٹھان بھرا ہن، او ہن اتھاں یعنی کہ اپنے کاروبار دے سلسلے نال جی۔ ساڈے ہک بندہ بازار اتھاں نے کہ پٹھاناں دے ہن کافی عرصے کوں، تاں اتھاں آبادی زیادہ توں زیادہ سرائیکیاں دی آبادی ہے۔ ایویں نال ٹانک ہے، ٹانک دی آبادی سرائیکیاں دی ہے، ٹھیک ہے۔ سارے اساں سرائیکی اکٹھے ہیں، تاں اس واسطے اساں ایہہ آہدے ہیں یعنی کہ ساڈا ہک الگ ساڈی ہک پہچان ہووے، ساڈی اپنی ہک جان ہووے۔ تاں او اساں کافی تحریک چلائی پئے آں اپنی سرائیکستان دے حوالے نال۔ تقریباً 2006 کوں میں سرائیکستان دے نال ہاں، ایندا حامی ہاں، ایں تحریک نال۔ سرائیکستان قومی موومنٹ جیہڑی کہ شاہین صاحب دی ہک قیادت چ ہئی، اللہ تعالیٰ کوں بخشے، فوت تھی گئے۔ تاں اساں کافی تگ و دو کیتی ہے۔ پٹھان وی اپنے آپ کوں سرائیکی سڈویندے؟ نہیں، نہیں سمجھدے۔ یعنی پٹھان اپنے آپ کوں سرائیکی نہیں سمجھدے؟ بالکل۔ نہ سڈیندے؟ جیہڑا پشتو الیندے، او اپنی دی مادری زبان پشتو ہے، او آہدے میں پٹھان ہاں۔ جیندی زبان سرائیکی ہے مادری، او آہدے میں سرائیکی ہاں۔ لیکن ایہہ جو اتھاں ایہہ ایں ٹائم کچھ لوک ہن جیہڑے سرائیکی، انہاں کوں پشتو وی آندی تھوڑی، کیونکہ علاقہ وسیب ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ڈیرہ اسماعیل خان دے اندر سرائیکی سڈواوݨا، سرائیکی بولݨا یا سرائیکی خطہ ہے، سرائیکی علاقہ ہے، کیا کوئی سرائیکیاں کوں اتھاں کسے قسم دی کوئی مشکلات دا سامݨا تاں نہیں؟ جی ہے، کیوں نہیں؟ کیونکہ اساں آپ جیہڑے لوک ہیں، سرائیکی ہیں، ساڈے دے اتے جیہڑے اگوان ہن، او پٹھان ہن۔ ایویں کہ یعنی کہ جتنے وی MNAs ہن، MPAs ہن، سارے او پشتو ہن۔ لیکن ووٹ ساڈا گھندن، ووٹ ساڈا گھن کے ایوان ہی ویندن، لیکن ساڈی آواز بلند نہیں کریندے۔ تے ول تہاکوں سوچݨا چاہیدا نا کہ تساں جنہاں لوگاں کوں ووٹ ڈیندے وے، جنہاں لوگاں کوں تساں منتخب کریندے وے، جنہاں لوگاں کوں تساں اپݨا سمجھدے وے اور اپݨا ووٹ ڈے کے انہاں کوں اسمبلی وچ بھیجیندے وے، جݙݨ او تہاڈی آواز نہیں بݨدے تے ول تہاکوں ایندے اتے کوئی فیصلہ کرݨا چاہیدا نا کہ تساں کوئی سرائیکی او بندہ گھن آؤ، بے شک او پشتو بولݨ والا ہووے، ساڈی پٹھاناں نال کوئی ایہہ گل نہیں۔ اگر ساڈی ماں دھرتی نال، ساڈی ماں بولی دے نال پیار کریندا تے او ساڈا اپݨا ہے۔ تہاکوں کوئی ایسا فیصلہ کرݨا چاہیدا ہے۔ ایہہ ہݨ سب کرݨا پوسی۔ باقی اساں پہلے ہی جنہیں سوچی رہ گئے اساں۔ ساڈا اپݨا ہک MNA ہے، شیخ یعقوب صاحب، اساں اوکوں ووٹ ڈتے سے، اساں اوکوں یعنی کہ بڑا یعنی کہ بڑی لیڈ تے اوکوں جتوائے سے۔ ایں ٹائم کم کریندا پیا، لیکن جیویں او کم کرݨا ہا، اوویں او کم نہیں کریندا پیا۔ اوویں یعنی کہ سرائیکی زبان دی آواز نہیں ہالے اٹھیندا پیا حال تک۔ پتہ نہیں جو اوندے اندر کیا مسئلہ ہے۔ رفیق ساگر صاحب، ساڈے ناظرین کوں تساں اپݨی زندگی دا سب توں پہلا ڈوہڑا یا پہلا قطعہ جیہڑا تساں لکھیا ہے، ساڈے ناظرین کوں سݨویسو۔ ہک بند ہے جو آ راہ کر یا کوئی رستہ لا، ایویں تانگھ اچ کیوں پئے مردے ہیں۔ واہ واہ۔ اج کتواں ڈینہہ ہے درداں دے پائے تار سمندر تردے ہیں۔ تیری سوچ اچ ایویں گم پئے سے، نہ بئی کہیں سوچ تے پھردے ہیں۔ نسے قدم رکھیا کہیں بئے پاسے، تیری ذات توں ساگر ڈردے ہیں۔ آہا، واہ واہ، تیری ذات توں ساگر ڈردے ہیں۔ اچھا ساگر صاحب، تہاڈے پسندیدہ شاعر کون ہے؟ سئیں، میرے پسندیدہ شاعر نصیر سرمد سائروی میرے استاد محترم ہن، گلزار خان کلاچی، اور اپݨے عزیز شاہ صاحب بڑے اچھے شاعر ہن، اور خاص کر، میں آکھساں خاص کر سائیں اقبال سوکڑی صاحب۔ واہ واہ واہ۔ اچھا، میں چاہساں کہ ساڈے ناظرین کوں تساں اپݨے استاد محترم دا جیہڑا تہاکوں پسند ہووے، کوئی پسندیدہ کوئی کلام سݨواؤ۔ میں ہک شعر سݨانا، میکوں یاد ہے، کیونکہ زیادہ کلام میکوں یاد کونی، کہ اوندا ہک شعر ہے جو میں چاہندا ہاں میݙیاں غزلاں فرشتہ چا ونڄے کوئی۔ آہا، میں چاہندا ہاں کہ میݙیاں غزلاں فرشتہ چا ونڄے کوئی۔ میں چاہندا ہاں میݙیاں غزلاں فرشتہ چا ونڄے کوئی، تیݙی کافر جوانی دا فلک تے تذکرہ تھیوے۔ آہا۔ اور ہک اوندی آزاد نظم ہک ہے، میکوں یاد ہے بیٹھی ہے کہ 10، 12 سالاں دی نینگر کپڑے دھووݨ نہر تے آئی، مائیں اوکوں ݙٹھا، آکھا، بی بی کاکی گھر دو ول ونڄ، کالیاں ہاٹھاں چڑھیاں آندن، ساوݨ لڳ ڳئے، ساوݨ ٻہوں برباد کریندے۔ تیز ہوا وچ اݙ ویسی آ سر دا بوچھݨ، سرکݨ جیکر ننگی تھی ڳئی، ساری عمراں روندی رہسیں، میلے کپڑے دھوندی رہسیں۔ آہا، میلے کپڑے دھوندی رہسیں۔ تہاڈا کوئی انقلابی وی کوئی کلام ہے؟ میݙا اپݨے سرائیکستان تحریک تے کلام ہک ہے۔ او ہک نظم ہے میݙی بڑی مشہور علاقے، او میں تہاکوں آکھو تاں سݨا ݙیندا تہاکوں میں۔ جی، بسم اللہ۔ تاں کہ او نظم ہے کہ مارو نعرہ یار سرائیکی دا، ساݙی ڄاݨ سنڄاݨ تے شان بݨے۔ واہ واہ۔ مارو نعرہ یار سرائیکی دا، ساݙی ڄاݨ سنڄاݨ تے شان بݨے۔ اساں آپ وی مخلص لوگ ہیسے، ساڈا مخلص کوئی اگوان بنے۔ واہ واہ۔ یا مخلص کوئی شاہین وانگوں۔ واہ واہ۔ ساڈی آ کے جند تے جان بنے۔ واہ واہ۔ حقدار ہیسے، ہے حق ساڈا، ساڈا صوبہ سرائیکستان بنے۔ چپ چاپ اساں بس دل دے وچ، ہن کہیں ارمان کوں نہیں رکھدے۔ واہ واہ۔ بے ایمانی دے پچ نہیں پچدے، بے ایمان اگوان کوں نہیں رکھدے۔ واہ واہ۔ اور ہر صوبہ اپنی چس اچ ہے، ساڈی کہیں صوبے وی جاہ کائے نہیں۔ مد کولوں چچرے باتے ہیں، ساڈا کہیں پاسے توں راہ کائے نہیں۔ واہ واہ۔ نہ 3 اچ ہیں، نہ 13 وچ، ساڈو کہیں دی یار نگاہ کائے نہیں۔ ہر پاسوں ڈین دے چک اچ ہیں، کہیں پاسوں سکھ دا ساہ کائے نہیں۔ ایں ملک دے کل خونخواریں وچ ساکوں ملیا کوئی امدادی نہیں۔ اے کیا ساڈی آزادی ہے، اے کوئی ساڈی آزادی نہیں۔ واہ واہ، اے کیا ساڈی آزادی ہے، اے کوئی ساڈی آزادی نہیں۔ اچھا، اے دسیسو رفیق بھائی کہ تہاڈی پسندیدہ سنگر کیہڑا ہے؟ سنگر میں تاں آکھساں ساڈی وسیب دا بہت وڈا ناں، وڈا مان، ٹھیک ہے، ساڈی سرائیکی دی پہچان عطاء اللہ عیسیٰ خیلوی۔ واہ واہ واہ، عطاء اللہ عیسیٰ خیلوی، کیا بات ہے۔ اچھا، تہاڈا کہیں گلوکار نے، کہیں سنگر نے، کہیں فنکار نے وی تہاڈا کوئی کلام پڑھا ہے؟ جی ہاں، میرے کافی نے کہ گیت چلن، کافی عرصہ تھی گئے۔ میں نے کہ پہلے پہلے شروع کون عامر خان ملنگ نے میرے کافی گیت آکھے، اسد دریا خان نے میرے گیت آکھے، امجد نے کجھ میرے ڈوہڑے آکھے۔ امجد نواز کارلو۔ کارلو نے میرے ڈوہڑے آکھے۔ اوندے کے علاوہ یعنی کہ عبدالسلام ساغر نے کجھ میرا کلام آکھا۔ رفیق خیالی جیہڑا کہ میرا بھرا ہے، میرا دوست ہے، میرا جگر ہے، جیہڑا میں کلام کوئی لکھاں تاں پہلے میں اوکوں ڈینا۔ کیا بات۔ ٹھیک ہے، رفیق خیالی جلو والی کھڈ بزدار توں اپنا یعنی کہ اک کاروبار سلسلہ ہے، او بڑے اچھے سنگر ہن، سریلے ہن۔ انہاں میرا کافی کلام آکھے۔ باقی وی بہت سارے گلوکار ہن جنہاں میرا کلام آکھے۔ انہاں میں دیکھو لیاقت ساجد تھی گیا، ساڈے پہاڑ پور دے، انہاں میرا کلام آکھا۔ تے بہت سارے ہن جیہڑے میرے کوں نام بھلے بیٹھے ہن، گلوکاراں نے میرا کافی کلام آکھے۔ تہاڈی پسندیدہ کوئی فنکار وی ہے، جیہڑا ایکٹر کوئی فنکار تہاڈی پسندیدہ؟ ایکٹر فنکار میرے ذہن توں یعنی کہ او ایویں اپنا، میرے کوں تاں اچھے تساں لگدے وے۔ کیا بات ہے، بہت بہت اعلیٰ جی، ایہہ تہاڈی اکھیں دا کمال ہے۔ میرے کوں تاں اچھا تساں لگدے وے، کیوں جو نہیں کہ تو ایں ٹائم جیہڑا الیندے بیٹھے وے، ٹھیک ہے نا، تہاڈا الاون، تہاڈا بولن، ٹھیک ہے، تہاڈا مزاج میرے کوں بہت اچھا لگے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے اچھا، ایہہ دسو کہ ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ سائیں، میں اک سنا پیا کہ ہک کلام کہ محبت دی راہ تے گزر کے تاں ڈیکھوں۔ ہاں، محبت دی راہ تے گزر۔ گزر کے تاں ڈیکھوں۔ چنا کہیں حقیقت دا تر کے تاں ڈیکھوں۔ واہ واہ۔ سدا لوک آدھن محبت سستی۔ سدا لوک آدھن محبت سستی۔ محبت سستی۔ نظر ڈو نظر کہیں دو بھر کے تاں ڈیکھوں۔ کیا بات ہے۔ اور سنا ہے مرن وچ وڈا لطف آندے۔ سنا ہے مرن وچ وڈا لطف آندے۔ اساں جیندے جی کہیں تے مر کے تاں ڈیکھوں۔ واہ واہ۔ اور کہیں بے کفن کوں کفن ڈے کے ساغر، کڈہیں ایہہ وی نظراں نہ پھر کے تاں ڈیکھوں۔ اور ہک بھائی ڈو شعر میں آکھساں جو تیں جو ظلماں دی بارش وسائی ہے، نوی سوچا۔ آہا، تیں جو ظلماں دی بارش وسائی ہے، نوی سوچا۔ تیں جو ظلماں دی بارش وسائی ہے، نوی سوچا۔ اجاں نفرت میں جو نہ کراں، بیا چا کراں، بیا چا کراں۔ آہا۔ اجاں نفرت میں جو نہ کراں، بیا چا کراں، بیا چا کراں۔ اور پہلی پہلی ہے محبت، او وی دھوکا، او وی دھوکا۔ واہ واہ۔ پہلی پہلی ہے محبت، او وی دھوکا، او وی دھوکا۔ ماراں کندھلی تے نہ ٹکراں، بیا چا کراں، بیا چا کراں۔ کیا بات ہے۔ اور جتنا وی قصور ہے میرے دل دا اے ساغر، جتنا وی قصور ہے میرے دل دا اے ساغر، ایں دل کوں چا ڈکراں، بیا چا کراں، بیا چا کراں۔ کیا بات ہے، ایں دل کوں چا ڈکراں، بیا کیا کراں، بیا کیا کراں۔ اچھا، ایہہ دسو ساغر بھائی، اکثر شاعر اور فنکاراں تے اک بڑا وڈا الزام لگدا ہے کہ انہاں کوں عشق تھیندا ہے تے ول او شاعر بندے ہن یا گلوکار بندے ہن، سنگر بندے ہن۔ تہاکوں وی کہیں نال عشق تھئے؟ میڈے کول کئی دا سوال تھئے ایویں، ریڈیو پاکستان دا سوال تھئے ایویں، دوستاں کئی دا سوال کیتے، لیکن میرے نظریے کوئی میرے کوں عشق نہیں تھیا۔ میرے کوں صرف اور صرف اپنی زبان نال محبت ہے، میرے کوں پیار ہے، باقی کوئی۔ تہاکوں اپنے آپ نال عشق ہے؟ بالکل، او تاں اپنے عشق ہے۔ ہر دل دے اندر اک حسن پرستی ہوندی ہے۔ کیا بات۔ ہر دل دے اندر کوئی وی ہے، ٹھیک ہے نا؟ لیکن ایں ٹائم جیہڑی میری قلم ہے، قلم میری اپنی زبان واسطے چلدی پئی ہے۔ کیا بات ہے، بہت خوب۔ اپنے خطے واسطے، اپنے وسیب واسطے، اپنی ماں بولی واسطے، اپنی ماں دھرتی واسطے۔ جی۔ ساگر صاحب ڈسیندے پن کہ میں لکھدا، تے میرے کو ہک ڈوہڑا یاد آ گیا کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ چھوڑ سرہانا بانہہ تے ول آ، بانہہ تے مٹھا جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ تے ناظرین، تساں ڈیہدے پئے وے پروگرام بیٹھک، جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا نیازمند رضوان حسین، اور گفتگو دا سلسلہ جاری ہے۔ اور ہن انہاں کولوں سنسوں کوئی نواں تے تازہ کلام، اے ساکوں کیا سنویندے نے؟ جی سائیں، بند توں سناں تہاکوں میں جو در آن ہوا کھڑکائے میڈا، در کھڑکن سہتی ہنج ڈھہے پئے۔ آئے ہائے در۔ در آن ہوا کھڑکائے میڈا، در کھڑکن سہتی ہنج ڈھہے پئے۔ کہیں یاد کیتے اکھ پھڑکی ہے، اکھ پھڑکن سہتی ہنج ڈھہے پئے۔ کیا بات۔ ہنج نہ آندی میڈے من دے وچ، بھا بھڑکن سہتی ہنج ڈھہے پئی۔ بت ساگر سوچ شل تھی گئے، ہتھ تھڑکن سہتی ہنج ڈھہے پئی۔ ہائے ہائے، واہ واہ۔ تے ہک بیا بند سنانا پیا تہاکوں جو کہ تیری دید دے ایں شوقین ہیسے، تہاڈے ناویں بند ہے۔ کیا بات ہے، تیری دید دے ایں شوقین ہیسے۔ ہاں۔ کیا بات ہے۔ کہ تیری دید دے ایں شوقین ہیسے، تیرے درشن شام سویر تھیون۔ کیا بات ہے۔ توں سانبھ نہ سگیں دل دے وچ، تیرے خوشیاں اتنے ڈھیر تھیون۔ کیا بات ہے۔ تیرے میلی اکھ نہ کوئی ڈیکھے، تیرے دشمن ہر دم زیر تھیون۔ تیکوں ساگر دل اچ جاہ ڈیواں، نہ کنڈ تھیوے نہ پیر تھیون۔ کیا بات۔ ساگر بھائی، ماشاءاللہ، کیونکہ تساں ہک وسیب دے لکھاری ہو، وسیب دا درد، وسیب دیاں محرومیاں، وسیب دی او الفاظ منظر عام تے گھن کے آندے وے جنہاں دا لوگوں کوں پتہ نہیں ہوندا۔ اچھا، ایں ٹائم ہک سلسلہ چلدا پیا سیکریٹریٹ دے حوالے دے نال۔ بہاول پور وی ساڈی جند اور جان ہے، ساڈا اپنا خطہ ہے، کیونکہ ساڈے اپنے وسیب دے لوگ ہن، وسیب دے رہن والے ہن۔ اور حکومت چاہندی پئی ہے کہ اساں سیکریٹریٹ ملتان وی بناؤں تے بہاول پور وی بناؤں۔ کجھ 3 ڈینہہ the time انہاں نے ملتان کوں دتا ہے، 3 ڈینہہ the time انہاں نے بہاول پور کوں دتا ہے۔ تساں کیونکہ ساڈے بازو ہی وے، ڈیرہ اسماعیل خان ساڈے بازو ہن، تے تہاڈا ایندے بارے چ کیا خیالات ہن؟ میرے سے ہک شعر ہی کہ میں اگے سننا ہونا کہ اساں خون پسینہ ہک کر کے واہ واہ۔ ہر جاہ تحریک چلاونی ہے، جے پھر پئے ساگر صوبے دی، ملتان ہی تختی لاونی ہے۔ کیا بات ہے، بہت خوب۔ کیونکہ میں ایک شعر تہاکوں ڈسا چکا کہ میرا نظریہ کیا ہے، میری دل دی دھڑکن چاہ دی پئی ہے، ٹھیک ہے۔ اساں اتنی وی ہیں کیونکہ اساں ٹہلدے پئے ہیں۔ ڈیرہ اسماعیل خان اور ٹانک اساں بہوں دور پئے تھے، لیکن ساڈا دل وی ہے جو ساڈا دل لیکن ساڈے کنوں دور کائنی وے، ساڈا تساں سجا بازو ہی وے۔ بالکل ہے، لیکن ہک تک مثلاً جیہڑا پورا خطہ سرائیکستان ہے، 23 اضلاع تے مشتمل ہے۔ بے شک۔ ٹھیک ہے، اساں ایں اضلاع دی اساں آخر تے پئے تھے، لیکن اساں آخر تے ہوندے ہوئے وی ساڈا دل ایہو آہدے کہ ساڈا سیکریٹریٹ، ساڈی سینٹر، ساڈا اپنا اے ملتان ہووے، صوبہ ملتان ہووے، اوندا سینٹر ملتان ساڈا ہووے۔ اساں ایندے حق اچ، اساں بہاولپور دے حق اچ کون ہے۔ کیوں؟ کیونکہ بہاولپور ایں ٹائم ساڈے کول بہوں دور پیا تھیا۔ ٹھیک ہے، سرائیکی بھرا سارے ہیں، اکٹھے ہیں، پورے سارے 23 اضلاع مشتمل ہے، لیکن سینٹر جیہڑا بندا پیا، او ملتان بندا پیا۔ بہاولپور سیکورٹی دے حوالے نال وی ڈھیر سارے معاملات ہن، کیونکہ تساں ماشاءاللہ ملٹری چ رہ چکے وے، فوج چ رہ چکے وے، تہاکوں بخوبی پتہ ہوسی کہ ڈھیر سارے ایسے معاملات ہن۔ ول سہولتاں دے حوالے دے نال ساڈا ملتان ایں ٹائم ماشاءاللہ اتھاں کارڈیالوجی وی ہے، اتھاں ایئرپورٹ وی ہے، اتھاں بئیاں وی ڈھیر ساریاں ایسیاں سہولتاں ہن کہ اگر بندہ مطلب اتھاں آوے تاں اوکوں کہیں قسم دی پریشانی کائنی۔ بالکل۔ مین جیہڑا مسئلہ ہے، اساں اے نہیں چاہندے، بہاولپور والے ساڈی جند اور جان ہن، ساڈا دل ہے بہاولپور۔ تے اساں اے، مطلب ساڈی تے سوچ کائنی نا، لیکن حکومت ایں ٹائم جیہڑا نا اپنی پالیسی دے مطابق، اپنے مطلب طریقے دے مطابق او ساکوں پتہ نہیں کیا بنواونا چاہندی ہے ساڈے آپس وچ، کیونکہ او وی سرائیکی ہن، اساں وی سرائیکی ہیں، ساڈا خطہ ہے، ساڈا علاقہ ہے۔ تے ایندے اتے تساں کوئی انقلابی، کوئی تازہ تازہ، کوئی نواں کوئی کلام لکھا ہے؟ نہیں، ہن اساں جیہڑا ہے، ایندے بعد اساں ہن لکھدے پئے انشاءاللہ، ایندے تے لکھسوں ہر دم۔ جے میری نظم، بڑی بڑی نظم ہے، اے پورے سرائیکستان دا نچوڑ ہے۔ جیہڑی سرائیکی دی نظم میری ہے، اے پورے سرائیکستان دا نچوڑ ہے۔ لیکن اساں آہدے ہیں کہ جیہڑا ہے، باقی ساڈے بھرا ہن، ساڈے بہاولپور دے سارے سرائیکی بھرا ہن، ساڈی جند، ساڈی جان ہن۔ لیکن جیہڑا ساڈا جیہڑا ملتان ہے، اے ہر سہولیات ساری ایدی موجود ہن۔ جتنے وی لوگ ہن سرائیکی دے، جتنے وی خطہ سرائیکستان دے، سارے لوگ اتھے ملتان وچ آندے ہن، انہاں کوں ہر شے اتھے سہولت موجود تھیندی ہے۔ ساڈے ناظرین کوں ہن کیا سنویسو، کیونکہ ساڈے پروگرام دا ویلا بالکل ہن نیڑے آ لگا ہے۔ تے ساڈے ناظرین کوں کیا سنویسو؟ میں ہک ڈو بند سنیندا پیاں کہ اوندے بعد کہ توں نہیں ڈسدا تاں طائب باجھوں میڈا حال بے چسا تھی ویندے۔ واہ واہ۔ توں نہیں ڈسدا تاں طائب باجھوں میڈا حال بے چسا تھی ویندے۔ ہاں یکدم مٹھی چ آ ویندے، تیری تریہہ دا تسا تھی ویندے۔ کیا بات۔ تیرے ہجری چاٹاں جھل جھل کے ہر ساہ اکرسا تھی ویندے۔ تیری ساگر اوتری مونجھ دے وچ میرا دل بے وسا تھی ویندے۔ ہائے ہائے، واہ ساگر واہ۔ تیری ساگر اوتری مونجھ دے وچ میرا دل بے وسا تھی ویندے۔ اور تیرے خان منوتیاں من من کے میں ہر دربار کوں سور آئی آں۔ واہ واہ، تیرے خان منوتیاں من من کے میں ہر دربار کوں سور آئی آں۔ تیرے خان منوتیاں من من کے میں ہر دربار کوں سور آئی آں۔ تیری سک دے پٹنے پٹ پٹ کے میں لحظے کتھ کتھ بھور آئی آں۔ کیا بات۔ متاں مل پوویں ایں تانگھ دے وچ، کر اکھیں دی بند جھور آئی آں۔ کر ساگر ترس ایں گل گئے تے، تیرے دل بیمار کوں ٹور آئی آں۔ کیا بات ہے، تیرے دل بیمار کوں ٹور آئی آں۔ بہت خوب، ماشاءاللہ، بہت اچھے لکھن والے۔ اور سب توں وڈی گال ہے کہ جس دل دے وچ درد نہیں ہوندا اپنے وسیب دا، اپنے وسیب دے لوگاں دا، ماں دھرتی دا، ماں بولی دا، او لوگ یقیناً میرے خیال دے مطابق زندہ وی مردہ ہوندے نیں۔ اور اپنے، کیونکہ قرض ایک قرض ہے، اپنے وسیب دا، اپنی ماں دھرتی دا، اپنی ماں بولی دا قرض ہوندا ہے۔ تے اچھا، ساگر بھائی، کیونکہ ساڈے پروگرام دا ویلا بالکل ختم تھیون والا ہے، میں چاہساں کہ کیونکہ ہن عید سر تے ہے قربانی والی، ایندے واسطے تساں ساڈے وسیب دے لوگاں کوں کیا پیغام دیسو؟ بھئی، عید ہے کہ ہر مسلمان سے عید ہے، ایندے چ محبتاں ونڈو، پیار ونڈو اپنے جیہڑے، کیونکہ ایہہ بکرا عید ہے، کیونکہ لوگاں دی کہیں دی، کوئی غریب لوگ ہن، قربانی کوئی نہیں کہیں دی، لیکن اوندے واسطے اوندے نال یعنی کہ تعاون کرو، اوندی کوئی یعنی کہ بندہ اوندی نال اوندی جاہ تے قربانی کر دیوے، ایہہ ثواب ہے۔ اور پہلے پہلے غریب دے خیال رکھن، اپنے گھر کوں ڈیکھن، لیکن غریب دے خیال رکھن، اوندی یعنی کہ اوندی ڈیکھن، غربت کوں ڈیکھن۔ اور ایندے وچ پوری میں اپنی سرائیکی بھراواں کوں آکھساں کہ ہر زبان دی خدمت کرو، ہر زبان نال پیار کرو، لیکن اپنی سرائیکی زبان دا خیال رکھو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک، اور میں تہاڈا اپنا خادم، تہاڈا اپنا نوکر رضوان حسین۔ اور اج ساڈی بیٹھک دے جناب موجود ہن رفیق ساگر صاحب، ڈیرہ اسماعیل خان توں۔ بہت پیاری اور سوہنی گفتگو کریندے پئے ہن۔ اور ایویں ہی ساڈے ہن پروگرام دا ویلا ختم تھیندا پئے۔ ول ملسوں ایک نویں مہمان دے نال۔ ویندے ویندے نعرہ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد، پاک آرمی زندہ باد۔